یا فاطر السماوات والارض بحق سیدہ، یا محسن بحق حسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ الصلوٰۃ والسلام، بحق مولود کعبہ، بحق رجب المرجب، مالک یوم الدین، خوشی دے صدقے انہیں کوں ہمیشہ خوشیاں نصیب فرمائے۔ ہتھ رکھو بھئی، ہتھ سائیں۔ آؤ سائیں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مبارک ہووے سائیں، مبارک ہووے۔ مبارک ہووے۔ اس طرح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دا ݙینہوار ہے، 13 تاریخ رجب المرجب دی، 3 تاریخ جنوری دی اور 22 تاریخ پوہ دی۔ میں ممتاز طارق تساں دے اڳوں وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ݙو ڳالھیں ہن سوشل میڈیا دے متعلق، سوشل میڈیا کنوں چار پیسے کیویں کماوݨے۔ اے تہاکوں ہک بندہ ہے جیڑھا ایہو کم کریندا ہے، اوندے نال تہاݙی ملاقات کرویساں۔ ݙوجھا ہک اڄ کل معاشرتی مسئلہ ہے، شادیاں، شادیاں تے بے تحاشا شادیاں۔ انہیں دا ہی ہک رنگ تہاکوں ݙکھلیساں۔ اے تساں نال رہسو، لیکن میں اوں کنے پہلے تہاکوں اے ݙکھلاواں کہ تساں ݙیکھو گندم۔ ہݨ اے ہے گندم دی فصل، ایویں ٻیاں مختلف فصلاں ہن پیاں۔ کسان شودا جیڑھے اپݨے کرݨ والے کم ہن، انہیں کوں او بھرپور انداز نال کریندے، طریقے نال کریندے۔ او زمین دی بڑی اچھی تیاری کریندے۔ اوندے بعد اوندے ٻنے شنے بݨیندے، اونکوں رات دا جاڳ کرہیں تے پاݨی شاݨی لیندے۔ ول جیڑھا ہے او اپݨے گھر دیاں چیزاں ویچ کرہیں، اپݨے سورسز، اپݨا پیٹ کٹ کرہیں تے او کھاد شاد گھن آندے، جیویں اونکوں مہانگی سستی ݙیندے او گھن آندے۔ او ولا اینکوں ݙیندے۔ اپݨی محنت کریندے، تماخوں دی فصل ہووے تاں اونکوں گوݙی شوݙی کریندے۔ اوندا ہر طرح غرض ہے کہ خیال رکھدے۔ جیڑھے ویلے اوندی آندی ہے پھل ݙیوݨ دی واری، اوں ویلے انہیں فصلیں کوں، خاص کر تماخوں تھی ڳیا، انہیں کوں فرٹیلائزر، سپرے، اے چیزاں جیڑھے ویلے او استعمال کریندے، اتھاں اوندے نال ہتھ تھی ویندے۔ ہݨ اوں سب کجھ چنڳا کیتا آپ، جیڑھا کم اوندے وس ہا اوں فٹ کیتا۔ جیڑھے ویلے انہیں مافیاز دے ہتھیں آندے۔ ہݨ میکوں اے ݙساؤ، 13,000 دی کھاد دی ٻوری گھن آوے تے او نقلی نکلے، اوندا کیا بچ ویندا ہے؟ او گھر دے وچ لاتھے ہوئے زیور، اپݨے کھاوݨ کیتے داݨے ویچ کرہیں تے اے چیزاں گھن آندے، فصل دے اتے لیندے۔ اونکوں ݙو نمبر سپرے چا ݙیندو، اوندی رڑھ کوں کوئی فائدہ نہیں تھیندا۔ او شودا ہوں ݙو تاڑی کھڑا ہوندے، پھل گھنݨ دی موسم آندی ہے، اوندی فصل آہستہ آہستہ خاتمے والے پاسے ٹری ویندی ہے۔ او شودا جیڑھی گھر لاتھی ہوندی ہے، اوہی اونوں تے لائی کھڑا ہوندے۔ پلے کشا کائنی ہوندا، ایݙو رڑھ شڑھ نہیں تھیندی۔ اچھا، ولا جیڑھی المیے والی ڳالھ ہے، او اے ہے کہ حکومت بالکل ایں چیز دا پین ہی نہیں گھندی۔ اونکوں کھاد والے لٹ گھدا، اونکوں سپرے والے لٹ گھدا، ولا جیڑھی تھوڑی ٻہوں تھی پوندی ہے، جیلے او ویچݨ ویندے۔ کݙاہیں کوئی کاشتکار نہ آکھسی کہ ریٹ اگر گندم دا 3000 ہا، تاں میکوں پورا 3000 آڑھتی ݙتے۔ او کیا کریسی، 200-300 کوں لازمی مݨ پچھوں گھٹ ݙیسی۔ حکومت کݙاہیں نہیں آن کے پچھدی چا، ادا ایں شودے کوں کیوں پئے لٹیندو، ایندا قصور کیا ہے؟ بس ہر کہیں دی اپݨی ہی ہے۔ میں تے ایں ڳالھ تے حیران تھینداں، تساں آڑھتیں دے اتے ݙٹھا ہوسی کہ روز دا نواں ریٹ ہوندے، روز دا۔ اڄ پھٹی ونڄ ویچی وے، مثال میں ݙیندا پیاں، تاں او ہوسی 900 روپے مݨ۔ سویرے جو ولا ریٹ پچھسو، سویرے ریٹ ہوسی 850، کہیں ویلے ہوسی 960۔ یار، اتنی فلکچویشن مارکیٹ دے ریٹ دے وچ میں کہیں ملک وچ شاید کائنا ہوسی جتنی پاکستان وچ تھیندی ہے۔ اے میں چاتی ٻیٹھاں کانڈھے، ݙیکھ گھنو، اے سارے کانڈھے ہن۔ میݙے تے نہیں خیر ہے، میݙے ہک دوست کوں ݙتے نے، اے سردار قمر خان ہن۔ اے 13-14 کارڈ ہن اے۔ اے صرف کل اتوار دے کارڈ ہن۔ اچھا، جیڑھے کانڈھے کوں پھولیں چا، اوں اتے ٹائم ہی دعوت ولیمہ دا 2 ہے۔ کوئی ہک ݙو شادیاں ہوسن جنہیں دے اتے مطلب ہے ٹائم کوئی کھلا ٹائم، جیویں 9 کنے 12، 12 کنے 2، اس قسم دا لکھیا، یعنی لچک ہے انہاں دے وچ۔ باقی انہاں تے ہکو ٹائم ہے۔ ہݨ ہک بندہ کتھاں کتھاں ویسی؟ ظاہر ہے کجھ چکا اڄݨ ایندے وچوں چھانٹی تھئی ہے۔ ترے چار کانڈھے ایجھے ہن جیڑھے نہ پڄ سڳیندا، اوں چھوڑین۔ اے سلیکٹڈ کانڈھے اڳوں رکھی ٻیٹھے گاݙی دے وچ، اتھاں ڈیش بورڈ تے پئے ہن، یعنی انہیں کوں بھگتاوݨے۔ ہݨ اے بندہ سویرے سویرے اٹھی کے اپݨی ڈیوٹی شروع کریسی، شام تائیں اے کھل دا تھی پوسی۔ اچھا، ہݨ سوال اے ہے کہ مطلب اے کیا ضرورت ہے صرف اتوار والے ݙینہہ شادی کرݨ دی؟ کہیں کوں امتحان دے وچ پاوݨے تساں؟ ہک بندہ نہ پڄ سڳسی، کتھائیں ویسی، کتھائیں نہ پڄ سڳسی، ولا او ناراض تھی ٻہسن۔ میراثی، نائی، ولا تھاں، برتن، ٹینٹیں والے، جیڑھے کنے ونڄو، او جیڑھا ہے نا، تہاکوں نہ آکھسن، آکھسن، اساں یار مصروف ہوں۔ آݙے دی ݙینہوار ہے، اساں کوں اتنی شادیاں ہن، اتنی شادیاں ہن۔ نہ کوئی حیا دا پکوان ملسی جو تہاکوں کھانا بݨا ݙیوے، نہ کوئی کیٹرنگ دا سامان ملسی بہترین، جیڑھا مطلب ہے تساں مہمانیں کوں سرو کر سڳو۔ اللہ نہیں بݨائے باقی ݙینہوار، صرف اللہ دا بݨایا ہویا آݙے تے بس، ہوندے علاوہ کوئی ݙینہہ چنڳا کائے نہیں، مقدس یا معتبر کائے نہیں۔ اچھا، ہݨ اے لاجک اے ݙیندن کہ مطلب اے اساں اتوار ہوندے سی، چھٹی دا ݙینہہ ہوندے، ہر کوئی آ سڳدے۔ یار، جئیں آوݨے تہاݙی شادی خوشی دے اتے، او جیڑھا ݙینہہ ہووے، او اوسی۔ سڄݨ آݙے تے نہیں ݙیہدے رہندے، او آ ویندے رہندن، کہیں نہ کہیں طرح جگاڑ کر کے وقت کڈھ آندن۔ اے پچھے بہانہ ہوندے جو بھلی آݙے تاں اساں سی واندے ہوندوں، تاں اڳے تاں چھٹی نہیں ملدی ساکوں۔ ہک گھر دے وچ ہک ملازم ہے، سارے ملازم تاں نہیں ہوندے۔ مثال ہے، کہیں پتر کوں بھیج ݙیوے، بھتریجے کوں بھیج ݙیوے، تھی سڳدے یار، اگر آ ونڄو نا لائن دے اتے۔ لیکن جیڑھی ٹھک پکا ݙتی ہے، بندے ہن مردے۔ ایہو آݙت دے سوا یا تاں ٻئے ݙینہہ ختم کراؤ ہفتے دے وچ، ہووے آݙت بس، تے یا پچھے شادیاں کوں پھیر گھیر کر تے کرو، مہربانی کرو۔ السلام علیکم۔ مارکا، ہر کہیں دا کوئی نہ کوئی آئیڈیل ہوندے۔ ظاہر ہے میݙے وی آئیڈیل ہوسن پئے۔ ہک انسان جیڑھا سوشلی نون ہووے، معاشرے دے وچ ڄاتا سنڄاتا ویندا ہووے، میں ہک تاں اوندا دل کنے احترام کرینداں۔ ݙوجھا انسان تاں ٻہوں سارے ودے ہوندن، بعض انسان ݙوجھے انسان واسطے نفع دا سبب بݨدے پئے ہوندن۔ اڄ کل دا جیڑھا دور ہے نا، ایندے وچ ٹیکنالوجی کوں استعمال کر کے روزی ڳولݨ، اے چیزاں جیڑھیاں ہن، اے اساݙے واسطے تاں نویاں ہن، دنیا انہاں سویل دا کم کریندی پئی ہے۔ اتھائیں ساݙے علاقے دا ہک نوجوان ہے، میں اوکوں ݙٹھا ہمی سوشل میڈیا دے تھرو، ٹک ٹاک وغیرہ دے اتے۔ جوان تے اپݨے علاقے دا لڳدا ہا، ولا ایویں کمنٹ اچ پچھوسے اوں کہ میں سی فلانی جاہ دا ہاں، او تاں اصلوں اپݨا ہمسایہ نکتھے تے اپݨا برادری دا بندہ نکتھے، ولا اونکوں ملے ہسے۔ جتنی شائستہ او ویڈیوز اچ لڳدا ہا، اوں کنے زیادہ حقیقت دے وچ اے نوجوان شائستہ ہے، سلجھا ہویا بندہ ہے۔ ایندے نال ٻہہ کے ڳالھ بات کر کے مزہ آندے۔ ہݨ ڳالھ اے، رولا اے مچ ڳئے کہ اے میݙا فین ہے، میں ایندا فین ہاں۔ تے میں وی ایں کنوں ٻہوں ساریاں ڳالھیں پچھن سوشل میڈیا دے متعلق۔ ایندا فیلڈ ہے جیڑھا او ہے ٹک ٹاک۔ یوٹیوب ہی ہے چینل ایندا، ایندا فیلڈ بیسک جیڑھا ہے او اے ہے۔ لیکن اے ٻہوں سارے لوگاں کوں ٹیکنیکلی ہیلپ کریندے، انہاں کوں گر ݙسیندے، مطلب ہے رزق کماوݨ دے۔ ایں بہانے نال اپݨا رزق ہی ڳولیندا ودے، لوگاں کوں وی ایں قابل بݨیندا پئے کہ تساں ہی اپݨا واسطے رزق ڳولو۔ میں ملوینداں تہاکوں، دلشاد خان امداݨی ساݙے کٹھے ٻیٹھن تے انہاں دے نال تھوڑا جیہا سلام دعا کر گھنوں۔ کیا حال ہے سئیں؟ الحمدللہ، ماشاءاللہ، سب کنے پہلے تاں تہاݙی کمال مہربانی، تساں ساکوں ٹائم ݙتے اپݨا، ولا اتنا چیزاں تساں میرے کیتے آکھین، میں حقیقت ڳالھ ٻہوں شکر گزار ہاں۔ الحمدللہ، اللہ پاک، میں نہ تصور کر سڳدا ہم کہ تساں میرے بارے اچ اتنا ڳالھیں آکھسو۔ ولا تہاݙی کمال مہربانی، تہاݙی آڈینس دی وی کمال مہربانی۔ اچھا، ہݨ کیا کیا لوگاں دی مطلب سروسز ݙیندے پیو؟ کیا او تساں کنے ٹک ٹاک اکاؤنٹ بݨوا سڳدن ٻاہر دا؟ جی بالکل سئیں، میرے کنے سروسز ہن پیاں۔ میں لوکاں کوں بیسیکلی ہک گائیڈ کرینداں کہ بھئی تساں کیڑھے طریقے دے نال سوشل میڈیا دے وچ پیسہ کما سڳدو۔ میکوں خود وی اے چیز the idea کائنا کہ کیا ساکوں ٹک ٹاک پے کر سڳدے، کیا ساکوں یوٹیوب پے کر سڳدے، کیا ساکوں جیڑھا نا سوشل میڈیا کوئی وی پلیٹ فارم پے کر سڳدے یا کائنا۔ کر سڳدن اور اتنا کریندن کہ یقین کرو بس میں ݙیہدا ہی رہ وینداں۔ میں لوکیں دی چیزاں ݙٹھے میں، خود وی انہیں چیزاں کوں اپݨے آپ تے اپلائی کیتے میں۔ الحمدللہ انہیں چیزاں وچ ٻہوں وݙا سکوپ ہے۔ میں خود ہک ریڑھے وچ چلاوݨ والا، مالٹے ویچݨ والا بندہ ہاں۔ اتھاں ہی غازی چوک دے اتے ایہو ضلع ٹیکس ماݨہ آمداݨی۔ اچھا، اڄ الحمدللہ میکوں جلے بچدا 400 کنے 600 روپیہ ݙینہوار دا۔ ریڑھے دے اتے سارا ݙینہوار میں ذلیل تھیندا ہاں۔ لیکن اڄ صرف سوشل میڈیا دے تھرو الحمدللہ ایندے نال جڑݨ دے نال میݙا رزق ٻہوں، یعنی ہک تاں آسان تھی ڳیا، ݙوجھے نمبر دے اتے اونکوں تقریباً چار گنا ضرب تھی ڳیا یا پنج گنا ضرب تھی ڳیا، 400 کوں یعنی کہ 4000 تھی ڳیا، 5000 تھی ڳیا ݙینہوار دا۔ ولا الحمدللہ کوئی بندہ اگر سکھݨ چاہے کہیں قسم دی سوشل میڈیا دی کئی سروس، ضروری نہیں اپݨی فیس، اپݨی وائس، کجھ وی، ہزاراں ایہو جہے چینل ہن، ہزاراں ایہو جہے بندے ہن ساݙے ہی علاقے دے وچ ہن، ٻہوں زیادہ پیسہ پئے کماندے، نہ انہیں the face ہے، نہ انہیں the voice ہے، نہ کجھ ہے، بس تھوڑا جیہا ٹائم لڳدے، اگر ٹائم ݙیون تاں۔ کوئی ایہ جیڑھی بھاری انویسٹمنٹ دی ضرورت ہی کائے نہیں، کجھ کائے نہیں۔ مین چیز کیا ہے کہ ہک دفعہ انسان ذہن بݨا گھنے کہ یار ہاں ٻیلی اساں ساکوں نا جیڑھا ایں دنیا دے وچ کجھ نہ کجھ ڳولݨی ہے، ٻیلی عزت دا رزق ڳولݨے تے مزدوری کنے ٻیلی تھوڑا جیہا چک ونڄݨے۔ ہݨ دوست کہیں قسم the service حاصل کرݨ واسطے تہاݙے نال رابطہ جو کرن، کوئی اپݨا رابطہ نمبر ݙسݨ پسند کریسو؟ جی ہاں، بالکل سئیں، میں تہاکوں رابطہ نمبر اپݨا ݙس ݙینداں۔ میرا رابطہ ہے جیڑھا 0344 2347 868، ایندے تے واٹس ایپ ہے، کال نہ تھیسی۔ اچھا، اے میرا نمبر ہے پیا، کوئی وی بندہ یعنی تھوڑا لیٹ ریپلائی آوسی، ایں چیز کیتے ڈھیر ساری معذرت، کیونکہ میسجز حد کنے زیادہ ہوندے ہن۔ میݙے اپݨے الحمدللہ یعنی چنڳے بھلے بندے ہن جیڑھے رابطہ کریندے ہن میݙے نال۔ تے انشاءاللہ تساں رابطہ کرو، تساں کہیں وی قسم دی سروسز، سوشل میڈیا کنے پیسہ کیویں کماوݨے، کاپی رائٹ کم کیویں کرݨے، تھوڑی بہتی آٹومیشن دے بارے وی میں تہاکوں گائیڈ کر ݙیندا رہساں۔ مین چیز کیا ہے؟ مین چیز ہے کہ انسان کہیں نہ کہیں رنگ دے نال انٹرنیٹ دے وچ پیسہ ڳولے۔ شرط ہوندی ہے کہ محنت لازمی کرݨی پوندی ہے۔ محنت کرو، انشاءاللہ اللہ پاک تہاکوں وی ترقی ݙیسی، کامیابی وی ݙیسی انشاءاللہ۔ ادا، تساں جو نوجوان دیاں ڳالھیں سݨیاں نا، واقعی ٹھیک آہدا ٻیٹھے۔ مطلب، اے ہک جدید قسم دے نال رزق کماوݨ، باعزت رزق کماوݨ، اپݨے گھر وچ ٻہہ کے کماوݨ، اے جوان اے ݙسیندے، میں تاں اللہ اینکوں ثواب ݙیسی نا۔ تے باقی اے، تساں اپݨے آپ کوں سیف تے سیکیور سمجھو۔ ایندے وچ کہیں قسم دا دھوکا، فراڈ یا ہیں آلی ڳالھ کائے نہیں۔ میں کم از کم اے آکھ سڳداں۔ ٻہوں سارے ساݙے دوستیں انہیں کنوں سروسز گھدین اور انتہائی خوشگوار انسان ہے۔ اللہ اینکوں مزید ترقیاں ݙیوے، مزید لوگیں the help کر سڳے۔ تے ٻہوں شکریہ دلشاد خان، اللہ تہاکوں خوش رکھے۔ بس۔ اے تساں ݙیکھ گھدن، میں اڄ جیڑھی ویڈیو بݨائی ہے، اے تھوڑی مختلف ہے، روٹین کنوں ہٹ کے۔ تے تساکوں اے ویڈیو کیویں لڳی ہے؟ جے اے چنڳی ہے ویڈیو، ایہو انداز یا سٹائل، تاں میں ایویں ویڈیو بݨیندا رہساں۔ جے ہوں سابقہ فارمیٹ وچ ویڈیوز ݙیکھݨ چاہو، او ضرور رائے دا اظہار کرائے۔ اچھا، چینل کوں سبسکرائب تاں کرو چا۔ اچھا، وے او نہیں وے کریندے، لائک تاں کرو چا۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رہو، اپݨا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔